جٹ 4 کنالاں گھاہ وہیندے، اوندے اچ سرمی سٹیندے، ارایا وہیندے، ارایا وہا کے جݙوں چا پاݨی لیندے، پاݨی لا کے کھاد ݙیندے، کھاد ݙے کے وت جیلے ساڳ تیار تھی ویندے، گھاہ کپݨ کیتے ویندے، چار چار پتلاں آلا تھیندے، چار چار پتلاں آلا تھیندے، جیلے جٹ تکھی ݙنداں آلی ݙاتری دے نال ٻہہ ویندے، ساڳ دے وچ، گھاہ دے وچ گھاہ کپ گھندے۔ وت چار چار پتراں آلا ساڳ تھی ویندے۔ اے گنڈل اے، اے پترا اے۔ ہݨ سانوں تاں کوئی پتہ نی، جیڑھی خوبصورت تے نوجوان جنانی آسی، اوں نے اتھاؤں چا ایندی ڳچی بھن ݙیوݨی اے۔ شودا اولاد توں وی محروم، اڳاں اپݨی نسلاں توں وی محروم تھی ویندے۔ جیلے محروم تھی ویندے، ساڳ محروم زنانی کوں ݙیکھ کے خوش تھی ویندے۔ بھئی آہا ہا، اڄ ایݙی سوہݨی زنانی میکوں کتھاں گود اچ چائی ویندی اے۔ جیلے چا کے اوکوں گھن ویندی اے، ݙکھدے اڳوں تکھے چھرا آلی کار ݙرات۔ جیلے اوکوں صاف کریندی اے، ساڳ مظلوم دے ترو نکل ویندن۔ ترو جݙاں نکل ویندن ساڳ مظلوم دے، ساڳ مظلوم روندا پٹیندا اے، آہدا اے، میکوں چھوڑ ݙیو، میݙا کیا گناہ اے، میں تاں پچھوں ہی محروم تھی ڳیاں تے اڳاں ہی کٹیچݨ تے آیا کھڑاں۔ جیلے زنانی اوکوں ہتھ اچ رڳ بھریندی اے، رڳ بھر کے ݙات دے اُتے رکھیندی اے، ساڳ مظلوم رو رو کے حال دہائیاں مریندے، کوئی پتہ نہیں لڳدا کیویں کٹیندی اے تے کیویں چیریندی اے۔ جݙݨ اوکوں چیر ݙیندی اے، وت دیگڑا پاݨی دا تن گھندی اے، چلھے دے اُتے رکھ ݙیندی اے، چلھے دے اُتے رکھ کے بھا ٻلیندی اے، اُبلدے ہوئے پاݨی کوں بڑکا گھندی اے، پاݨی بڑکا کے ساڳ مظلوم کوں چا وچ سٹیندی اے۔ او ساڳ مظلوم کوں جݙاں وچ سٹیندی اے، ساڳ مظلوم تڑپدا رہندا اے، وچ سڑدا رہندا اے۔ جیلے یکا ڳل تے سواہ تھی ویندا اے، وت لہا گھندی اے، پاݨی شاݨی کڈھ ݙیندی اے، ختم کر ݙیندی اے۔ جیلے چا گھندی اے مدھیا، وچ مار مار کے ساڳ مظلوم ریشہ ریشہ بھن ݙیندی اے، ہݙیاں علیحدہ تے کوماں علیحدہ کر ݙیندی اے۔ ساڳ مظلوم شودا پٹدا رہندا اے، پٹدا رہندا اے۔ روٹیاں تیار تھیندیاں پئین، نوجوان کھاوݨ دے تڑپدے ٻیٹھن۔ نوجوان جݙاں کھاوݨ تے تڑپدے ٻیٹھن، کھاوݨ تے تڑپدے ٻیٹھن نوجوان۔ جݙاں ساڳ روٹی پک ڳئی اے، ساڳ تیار تھی ڳئی اے، نوجوان آ ڳئن، اپݨی اپݨی منگریاں دے وچ گھت گھدا اے ساڳ۔ او جݙاں روٹی دے لا تے کھادا اے، ساڳ پیا آہدا اے، میکوں کیڑے گھتی ویندے او، میݙا کوئی تاں احساس کرو، کوئی تاں خوف کرو۔ او نوجوان کوئی نہیں خوف کریندے۔ ساڳ آہدا اے، چلو جیویں کھادا اے، ایویں جیویں دیگڑے دے وچ میں پیا ہاں، ایویں تہاݙے پچھوں میں نکل ونڄݨا اے، میݙا کوئی فائدہ نہیں کھاوݨ دا، چھوڑ ݙیو۔ او شودے پریشان تھی ویندن، جیلے ویندن واش روم دے وچ، او ݙیدھن پچھوں ہر شے کالی نکلدی پئی اے، وت وی نہیں ساڳ دی جان چھڑائی اے۔ ہݨ 15واں، 16واں، ناواں ݙیہاڑا ایویں گزردا پئے۔ ساݙی ویڈیو اتھائیں تئیں آئی لوکو، سارے کوں سبسکرائب کرو تے ویڈیو کوں اینڈ تئیں ݙیکھو۔ شکریہ۔